سورہ طارق مکی سورت اولس آیاتون دی شپگ ایم دے ترتیب کی فصل سورت البروج نا شپگ درشم دے پنزول کی فصل سورت البلد نا نمی پاول آیات و دیم آیات کی راغل و طارق و ما ادراک ما طارق دعوی پاخری آیات کی دا تخویف دے فمہل الکافرین امہلہم رویدا مہلت ورکا کافلان لا مہرت ورکا لگا زمانا ربط مخ کی صورت کے عذاب دا پخانو نفدی صورت کے عذاب دا موجودین دے مخ کی اصحاب الاخدود اللہ تباہ برباد کرو دل ویددی امت کافران لا مہلت ورکا لگا زمانہ عذاب برازی ومہل الکافرین امہلہم رویدا مخ کی عذاب دا آخرت بیان شو نو دلتا پی دلائل و شواہد پیش کئی والسمائی والطارق وما ادراک ما الطارق دارنگی دا سورت تتمد سورت بروج دا التا بشارت و انتقام اخستلو دا پار دا مومنانو او تخیف او عذاب دا پار دا کافرانو دلی و لغن دی محلت و لورکا خاص سورت کی پینز خبری دی اول شواہد خاصا بیا دلیل دے پل انزوری انسان و مم خلق پا اثبات تا قیامت باندی بیا شواہد ذکر کئی و سماع ذات ریج والارض ذات سادا او بیا کفار لزورن اور کئی نہم یکیدون کیدا آخر کی تخفیف اور کئی فمہل الکافرین امہلہم رویدا مہلت ورکا کافران لا مہلت ورکا لگا زمانہ یو لفظ دا تاریخ پا کرا غلے نو دا دی صورت امتیاز دے بل بابدہ دا انسانی ذکر کرش پا گم آیات کی خلقا می مائن دا فی اخرج من بین سلب و ترائب دا دی صورت امتیاز دے و سمائے اسمان گوا دے و تاریخ و تاریخ ستورے و مادرک و تا تصفت دا مطاریخ شسد تاریق النجم الساقیب اغسطور زلی دن کے دے شپتورتم کی کمسطور رازی اندیرے میں آنے والا تاریق اغسطور چپتورتم کی روخی جو ڈیر رپاند و زلان دے ان دا گوادی پدی ان کل نفسین ہس نشتی چی و نفس لما مگر علیہا پدی حافظ نگرانی ملائکشتا یا نگران اللہ پشتا او یا نگران ملائک حفاظان چد دی حفاظت کئی او دی گر انسان مما خلق دا سنا پیدا شوے دے پیدا شوے دے او بو ٹوپ ہن کنا دا نسبت مجازی دے او بو ٹوپ نوئی اگا خاون دا مالک ٹوپئی شراوزی من بین سلب نمیان دا شا دا سڑینا و ترا ایبا دا چی جکی دا سینینا بعض مفسرین دا مانا کئی نطفہ دا سڑی دا شان رازی آو دا خزی دا چی جاکی دا سینینا دا غواجہ دا چی سابیق ما شموشی نو بابا پشا کڑی او بی پا غیق کڑی نکا بی پشا کی نو با دی پیخکاری او که بابای پا غیق کی نو با دی پیخکاری اکثر زمان دی ملک نغنیم خبر خو سڑی چی دا بچوڑی پشا کڑی پو گو کڑی او مور پا غیق کڑی خوزہ یوزل تبلیغ کی تلے مدد شب قدر او ڈاکتر او سر لسم ڈاکتر ای کرسی کو سر لسم پاسو ناغد اعتراض کو چی دا رو بیتر سولی چی نطفہ دا ٹول بدن نراوزی یوازی دا سڑی دا شانا او دا خزی دا سینینا نرازی بیا مال سیدہ بیا دسی مانا افکار دا یخ رجو روزی من بینی سلب و ترائب دا میند دا شاو دا چی جاکی دا سینے دا سڑی و دا خزینا دوڑ صدا و لگوا بیا تیراز ختم شو او مفسرینم دا غا مانا کئی سلب الرجول و ترائبه و سلب المرأت و ترائبها التسیل صلو رمجل یا صلو بہانمی بے اعتراض ختم شو پا بدن کے دا قوی و غٹ اندامون یو سینہ و یو شاہ و نو دوڑ سیو لگوا سینہ او شاہ دا سڑی او شاہ او سینہ دا خزی انہو دا اللہ پا بے واپس کول دا دے خام خا قادر دے یو مطوب لسہرائر کل چکارش رازونا نو نئی بلہو دی انسان دا پارس طاقت ولا ناصر و نئیم دادی اسمان گوا دے ذاتی رجی چخاون دا باران دے رجا باران
باران تزکای چی دوری زین را واپس کی گی را خویی گی از مکا گواد ذاتی ساده چی خوانده دشلی دو دا نو دا دوال جواب قسم محضوب دی کزالک تخرجون دا قسم بتاس راوزی لکه دوری زین ساز که راوزی او دزمکی نتیغ راوزی نو دا غسی قیامت که بتاس راوزی او یا جواب داده اینهو لقولون فصل دا قرآن ویناد بیلتون دا سنچ ساز که دا برا را غلی او دارنگی تیغ راوته نو دارنگی قرآنم دا برا را کار شویده و نازل شویده یقینان دا قرآن دا فقولون فصل و ندید توق و خبری اینهم دا خلق یکیدون تدبیرون کئی کیدان تدبیر و اکید و کیدا و زن تدبیر کوم تدبیر مولت ورکا کار پیران ولا امهل هم دای تاکید مولا تلوار کا رویدا لگا زمانہ و